بسم الله الرحمن الرحيم. إخواني أخواتي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كنرحب بكم مرة أخرى في حلقة جديدة من حلقات قناتكم التعليمية بأمشان. دونك في هذه الحلقة إن شاء الله غادي نخدموا تمرين جديد في الديناميك دي فلويد بارفي. قبل ما غادي نبدا إن شاء الله هذا التمرين هذا، بغيت نشكر كاع الإخوان اللي تفاعلوا معنا دونك بلي كومونتير وبلي زيميل. دونك وصلوني العديد من التعليقات. كاين بعض الاخوان اللي قدرت انني نجاوبهم، والاخوان اللي ما جاوبتهمش كنعتذر لهم من هذا المنبر. وبالنسبه للتساؤلات اللي دائما كيطرحوا في لي كومونتير، هو ان الاخوان اللي عاد التحقوا بالقناه ما عارفينش انني كننزل اي تمرين كنشرحه في القناه، كننزلو في المدونه اللي كنخليها لكم دائما في لا ديسكريبسيون. دونك اي تمرين اخواني اخواتي اللي كنشرحه يعني في اي ماده، غادي من نكمل ان شاء الله التنزيل ديالو في اليوتيوب، غادي نخليه في المدونه باش اي اخ ولا اخت بغى التمرين والكوريجي يتلقاه في السيت، ولا بغى ليكسبليكاسيون يرجع للقناه وغادي يشوف الشرح ديال التمرين. دونك هذه هي النقطه اللي دائما كتكرر، ودائما الاخوان دونك كيخليو لي هذا السؤال هذا. بالنسبه كما قلت اخواني اخواتي، التمرين ديال اليوم غادي يكون في الديناميك دي فلويد بارفي، واكزاكتومون غادي يكون في لو تيوب دو بيتو. غادي نشوفوا كيفاش انطلاقا من لو تيوب دو بيتو نحسبوا لا فيتاس دو ليكولمون. دونك غادي نقراو ان شاء الله لي نونسي ديال ليكزارسيس، ومن بعد نشرحوا لي زيتاب ديال التمرين. Le tube de Pitot est destiné à mesurer la vitesse U de l'écoulement d'un fluide. Il est placé dans un écoulement stationnaire et incompressible d'un fluide de masse volumique ρ et de vitesse U que l'on cherche à déterminer. Ce tube est introduit parallèlement aux lignes de courant. Il est très allongé et a des dimensions petites. Il est constitué de deux orifices permettant des prises de pression dont la différence est mesurée à l'aide d'un manomètre différentiel. Il présente en son front un orifice A très petit, au niveau duquel s'effectue une première prise de pression dite totale. La seconde prise de pression, dite statique, s'effectue latéralement au point B. Le fluide à l'intérieur du tube est au repos. D'accord. Donc كما كتشوفوا اخواني اخواتي في الشكل هذا هو tube دو بيتو. دونك عندنا زوج ديال لي زوفرتور ولا زوج ديال لي زوريفيس. عندنا لوريفيس A وعندنا لوريفيس B. دونك في لو نيفو ديال لو بوين A كناخذوا دونك لا ميزور ديال لا بريسيون اللي كنسميوها لا بريسيون توتال. وبالنسبه لا دوزيام او بيان لا سكوند اوفرتور، دونك كناخذوا لا بريسيون ديت ستاتيك. دونك عندنا دلتا اش هو لا ديفيرونس دونك دو نيفو اونتر لو بوين ان و ام، وعندنا لو فلويد ديالنا اللي كيجي بواحد لا فيتاس U من هاد لو كوتي هذا. دونك هذا بالنسبه للشيما. غادي نشوفوا لي ديفيرونت كيسيون ou les données de l'exercice. La première question, quand on a écrire le théorème de Bernoulli entre les points A et B, on déduire une relation entre les pressions en A et B. La deuxième question, on admettra que la pression statique en M est égale à la pression au point A et qu'il est de même entre les points N et B. يعني أن la pression في le point M غادي يكون هو la pression في le point A، و la pression في le point N غادي يكون هو la pression في le point B. دونك هذا بالنسبة للسؤال الثاني. Le manomètre différentiel est à mercure de masse volumique ρm. Donc ρm هي la masse volumique ديال le mercure. A. Évaluer la différence de pression entre les points M et N. Ensuite, on déduire la vitesse de l'écoulement. Donc l'objectif ديالنا اخوان اخواتي اننا نحددوا la vitesse de l'écoulement. بالنسبة les applications numériques، عطينا la masse volumique du mercure هي 13,6 10 à la puissance 3 kg par mètre cube، وعطينا l'accélération du pesanteur 9,81 mètres par seconde au carré. عطينا كذلك delta H اللي قلنا هو la différence de niveau entre N et M 1 cm،
où la masse volumique de l'air, donc le fluide ديالنا, égale 1,22 kg par mètre cube. Donc هادو هما les questions اللي غادي ان شاء الله نحاولوا نجاوبوا عليهم. دونك قبل غادي نبدا كما العاده بواحد التذكير. دونك غادي نعرفوا شنو ما معنى دونك ان مانومتر. دونك لو مانومتر هو واحد لاباغاي اللي كنميزوريو بها لا بريسيون. Donc, un manomètre est un instrument de mesure de la pression d'un fluide. Il est à noter que celle-ci ne peut être mesurée que par rapport à une pression de référence, en général la pression atmosphérique. Donc, par exemple, donc, la mesure de la pression, par rapport à la valeur de référence. Donc, la pression atmosphérique, comme référence. هذا بالنسبة لا ديفينيسيون ديال لو مانومتر. بالنسبة لا بريسيون عندنا دو تيب دو بريسيون. كاين لا بريسيون ديناميك وكاين لا بريسيون ستاتيك. دونك لا بريسيون ديناميك عنده اون ريلاسيون افيك لا ماس فوليميك و لا فيتاس ديال ليكولمون. و لا بريسيون ستاتيك هو لا بريسيون ميزوري ا اون تمبيراتور دوني. دونك باش ناخذوا واحد لا بريسيون ستاتيك خص تكون عندنا واحد لا فالور ديال لا تمبيراتور donné لان علاش لان لي بروبريتي ديال لو فلويد ماشي كونستانت. دونك لي بروبريتي كما كنعرفوا دونك لا ماس فوليميك الا غيرنا لا تمبيراتور دونك لا ماس فوليميك ديال الفلويد ديالنا كتغير. دونك كوم ديفينيسيون عندنا لا بريسيون ديناميك et le flux de la densité volumique de quantité de mouvement. Elle joue un rôle fondamental dans la conservation de l'énergie et sert de référence pour la définition des coefficients aérodynamiques. Donc, comme on a la pression dynamique, عنده علاقة ما بين la masse volumique ou la vitesse ديال l'écoulement. Donc, Q, كنرمزو la pression dynamique Q, égale à 1 demi rho V au carré. La pression statique dans un fluide en mouvement est la pression que mesure un capteur et qui se déplace à la même vitesse que le fluide. Il s'agit de la pression thermodynamique. C'est cette pression statique de laquelle découlent les propriétés de densité. Donc, comme on a dit, la pression statique qui a les propriétés ديال le fluide pour une température donnée. Donc, comme on a dit, donc, toute valeur de la température qui a des propriétés bien déterminées. D'accord? مزيان. بالنسبه لا غولاسيون دو برنويي اللي شفناها دونك بزاف ديال المرات وخدمنا فيها بزاف نتاع التمارين. دونك ما فيها باس اننا نذكروا لا غولاسيون ديال دو برنويي بوغ ان ايكولمون انكومبريسيبل. دونك ما كنسمعوا اخواننا اخواتي انكومبريسيبل، كنت شرحت هذا الشيء دونك في حلقات سابقه. كي كنسمعوا دونك ان ايكولمون انكومبريسيبل يعني ان لا ماس فوليميك كونستانت. دونك كنعتبروا ان لا ماس فوليميك كونستانت. دان فلويد بارفait les effets. Donc, de même, il y a la définition du fluide parfait, les effets visqueux et négligeables ou les pertes de charge cadavérique qui sont négligeables. Donc, quand on a les hypothèses, on donc le traitement de l'exercice ou le calcul. Voilà. Donc, la relation de Bernoulli est 1 demi V au carré plus GZ plus P sur ρ égale à une constante. Donc, علما أن P هو la pression. Donc, الوحدة ديالو soit le pascal ou la newton par mètre carré. لأن قلنا la pression c'est une force appliquée à une surface. Donc, force appliquée à une surface. L'unité de la force est newton ou l'unité de la surface هو le mètre carré. Donc, la pression, l'unité soit le pascal ou la newton par mètre carré. La masse volumique كنعرفوها كلنا هي الكيلوغرام par mètre cube. La vitesse mètre par seconde, l'accélération du pesanteur, on a les unités, donc soit le newton par kilogramme ou là le mètre par seconde au carré. Ou l'altitude, donc bien évidemment, radicon bleu mètre. Voilà. Donc, إخواني أخواتي من بعد التذكير هذا غادي ندوزو إن شاء الله لعناصر الإجابة. Voilà. Donc la question الأولى طلبوا منا أننا نكتبوا donc le théorème de Bernoulli entre les points A et B et on déduire donc la relation entre les pressions A et B. مزيان. Donc واحد الفكره هنايا قبل ما غادي ندوزو للجواب.
هو اننا غادي باش نسهلوا علينا المأمورية غادي نعتبروا ان لو بوين A و لو بوين B في لو ميم altitude، يعني ان زد A ايكالا زد B. دونك باش نسهلوا علينا لي كالكول. دوطخ بار عندنا لو فلويد، دونك لا فيتاس ديالنا كتجي من هاد لو كوتي. دونك من غادي تصطدم بهاد لا سورفاس اكستيريور ديال لو توب دو بيتو، يعني في هاد لو بوين A، يعني لا فيتاس غادي تكون نول، لان لو فلويد غادي يجي بواحد لا فيتاس. من غادي تصطدم هنايا دونك ان انستون دوني، يعني لا فيتاس ديالي غادي تكون نول، سيتادير ان في A ايكالا زيرو. مزيان. دونك بالنسبة لا غولاسيون دو برنويي اونتر لي دو بوين A et B غادي تكتب لنا على هاد الشكل: PA sur rho G plus ZA plus 1 sur 2G UA au carré moins PB sur rho G plus ZB plus 1 sur 2G UB au carré égale à 0. D'accord? Donc, درت égalité، يعني أن هاد لو كوتي égal هاد لو كوتي. d'accord؟ دونك ورجعت كاع لي بارامتر ديالي من واحد الناحية ودرت ليكواسيون ديالي ايكالا زيرو. دونك هادي هي لا غولاسيون دو برنويي اونتر لي دو بوين A et B. مزيان. دونك بالنسبة لي زيبوتيز اللي قلنا في ليكزارسيس، A étant un point d'arrêt sa vitesse est nulle. داكوغ؟ قلنا لو فلويد ديالنا كيجي بواحد لا فيتاس U، ولكن ملي كيوصل لا سيرفاس ديال لو توب دو بيتو دونك لا فيتاس غادي تكون ايكالا زيرو في ديك لو بوين. مزيان. Et d'autre part, on peut faire l'hypothèse que les deux points sont sensiblement à la même altitude. Donc, كما قلت لكم يا اخواني اخواتي غادي ناخذوا ان البوان A و لو بوان B عندهم نفس l'altitude باش نقدروا نسامبليفيو بلي زالتيتود اللي عندنا في لا غولاسيون ديال برنويي. D'accord. Donc, bien sûr, puisque nous considérons un diamètre du tube petit. Ainsi, la relation devient. Donc, la relation ديالي اللي نوتيتها هنايا étoile. Après هاد les hypothèses donc غادي تولي لي بهاد الشكل. دونك غادي نسامبليفي بزد A و زد B لان قلنا لا ميم التيتود ديال يعني في لو بوين A و في لو بوين B. داكوغ. و قلنا A étant un point d'arrêt يعني sa vitesse est nulle، يعني ان UA égale à 0. دونك غادي نسامبليفي كاع هاد لي بارامتر غيتبقى لي PA moins PB égale 1 demi rho UB au carré. Donc, هذه هي la relation اللي كتجمع لنا donc la pression في le point A ou la pression في le point B. مزيان. Donc la relation de l'hydrostatique permet de lier les pressions au point M et N. مزيان. دونك علاش غادي اخواني اخواتي نخدموا بلا غولاسيون دو ليدروستاتيك؟ لان قالوا لنا في ليكزارسيس غادي نرجع لو فلويد à l'intérieur du tube est au repos. دونك كنعرف بان لا غولاسيون دو ليدروستاتيك كنخدمها ملي كيكون عندي لو فلويد او repos. دونك في هذه الحاله عندي لو فلويد او repos، عندي الحق انني نخدم بلا غولاسيون دو ليدروستاتيك ولا لا غولاسيون فوندامونتال دو ليدروستاتيك. داكور. دونك الا كتبت la relation fondamentale de l'hydrostatique entre les deux points M et N غادي نتلاقى هاد l'égalité PM plus rho HG. donc لأن عندي غادي نرجع للشكل donc عندي entre N et M عندي le mercure. d'accord. داكشي علاش غادي نخدم بلا masse volumique ديال le mercure. voilà. donc PM plus la masse volumique du mercure fois G fois Zm égale Pn plus la masse volumique du mercure fois G fois Zn. متفقين؟ مزيان. دونك غادي نرجع لا بريسيون Pn من واحد الناحية ونعمل بلا ماس فولوميك ديال الميركور و جي. دونك لأن عندي من هاد الناحية لا ماس فولوميك ديال الميركور فوا جي، وعندي من هاد الناحية لا ماس فولوميك دو ميركور فوا جي. غيتبقى لي غو اش جي فوا جي فوا زد ان موان زد ام. دونك غادي نعتبر لاكس زد فيغ لو هو، يعني ان زد ان موان زد ام غادي يكون هو دلتا اش، ونعوض زد ان موان زد ام بالدلتا
اش في لا غولاسيون. مزيان. دونك ما ننساوش اخواني اخواتي انهم في لا كيسيون قالوا لنا ان لا بريسيون في لو بوين ام هو لا بريسيون في لو بوين ا، ولا بريسيون في لو بوين ان هو لا بريسيون في لو بوين بي. يعني انني نقدر نعوض بي ام موان بي ان ب بي ا موان بي بي، وبالتالي غادي تصبح لي العلاقه ديالي بي ا موان بي بي ايكال غو اش جي فوا جي فوا دلتا اش. داكوغ. مزيان. دونك بالنسبه لا ديرنيير كيسيون اللي لوبجيكتيف ديالها اننا نحددوا لا فيتاس ديال ليكولمون اللي هي لا فيتاس يو بي، يعني او نيفو ديال لوريفيس بي. غادي نخدموا بلا غولاسيون اللي جبرناها في لا كيسيون بريسيدونت. دونك عندي بي ا موان بي بي ايكال غو اش جي فوا جي فوا دلتا اش. دونك هذه النتيجه ديال لا كيسيون الثانيه. وعندي بي ا موان بي بي ايكال ان دومي غو يو بي او كاري. دونك النتيجه ديال لا كيسيون الاولى. دونك غادي اونتر 1 و 2، يعني ما بين هادي وهادي، غادي نجبر ان غو اش جي فوا جي فوا دلتا اش ايكال ان دومي غو يو بي او كاري. وبالتالي نقدر نخرج لا فيتاس يو بي اللي هي لا غاسين ديال لا ماس فوليميك ديال الميركور سور لا ماس فوليميك ديال لير. دونك استسمح يا اخوان اخواتي ما درتش هنايا لانديس دو لير فوا 2 فوا جي فوا دلتا اش. دونك كنعرف هادو كاع عندي دي دوني ديال ليكزارسيس. دونك غادي ندير اون ابليكاسيون نيميريك. دونك من بعد لابليكاسيون نيميريك غادي نتلقى 46,77 متر بار سكوند. دونك هذه هي لا فيتاس يو بي، لا فيتاس ديال ليكولمون. فوالا. دونك حتى لهنا اخواني اخواتي غادي نكونوا كملنا التمرين ديال هذه الحلقه هذه. كنشكر كاع الاخوان والاخوات اللي كيتفاعلوا معنا وكيراسلونا دائما دونك في لي زيمايل وفي لي كومونتير كذلك. وكنعتذر لكاع الاخوان اللي ما وصلتش انني نجاوبهم. وكما قلت للاخوان والاخوات في بدايه لا فيديو، غادي ان شاء الله هاد التمرين غادي تلقاوه في المدونه ديال القناه، اللي غادي نخلي لكم لو لين ديالها في لا ديسكريبسيون. الى عجبكم يا اخواني اخواتي المحتوى ديال القناه ديالنا وشدتوا راسكم انكم استفدتوا من هاد التمارين اللي كتنزلهم القناه، ما تنساوش انكم تدعمونا دونك بلي لايك. ولا كنتوا اول مره دونك كتشاهدوا القناه ديال بي ام شان، تابوناو في لاشين باش يوصلكم دائما الجديد ديالنا. نتمنى التوفيق لكاع الاخوان والاخوات ان شاء الله، ونتلاقاو في فيديو قادم ان شاء الله. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.